ቲፒኤም አፍደገ ዘመናዊ ትግራይ ሐጅስ ፍልጠት ክንዕድረኩም ይፈዋዕናኩም ንዑዝኸውን ድልውነት ንዑዝኸውን ዓቕሚ እውን የብልና በቢዓውድኹም ስፔሻላይዝ ዝገበርኩም ክሳብ ሕዚ ኣብ ብጣዕሚ ብርክት ዝበሉ መንግስታዊ ዘይመንግስታዊ ትካላት ትሰርሑ ሕብረተሰብ ትመርሑ ህዝቢ ተምህሩ ዓበይቲ ሰባት እዩ ዶማዓንቲ ዝፀዋዕናኩም ከምቲ ንሕና ዘቐንዝወና ዘሎስ ዘቐንዝወኩም ኢኹም ኢልና ስለዝሓሰብና ቃንዛና ብሓባር ንምዝርራዩ ከምቲ ንሕና መዓልታዊ ከም ውልቀ ዋላ ከም ውልቀ ኣነ ከምቲ ኣብ ሓደ መዓልቲ ዝስምዐኒ ሽሕ ተስፋ ምቑራፅ ዝስምዖ ሰብ ኣሎ ኢልና ስለዝኣምን ከምቲ መዓልታዊ ዝስምዐኒ ሽሕ ባህጊ ኣሎ ኢልና እናኣምነ ሰብ ኢንዓዲብና ስለዚ ኣካዳሚክ ዲስከሽን ኣይኮነን ሳይነሳዊ ዋዕል ኣይኮነን ፖለቲካዊ ዘተ ኣይኮነን በብውልቀና ዝስምዐና ዘሎ ስምዒት ናብ ሓደ ጠረጴዛ ናይ ምምፃእ ኤንድ ካብቲ ጠረጴዛ ከዓ ዝሓሸ መደምደምታ ሒዝካ ንምውፃእ ዝዓለመ ዋዕላ እዩ ክኸውን ማለት እዩ ምጥያሽ ዋዕላ ዳግማይ ህንፀት እዩ ዝብል ንሕና እዚ ኢልና ተበጊስና ኣለና ኣብዚ ዘሎ ሰብ ብዘምፅኦ ሓሳብ ብዚ ዲስከሽን እዚ ብዝወልዶ ሓድሽ መደምደምታ ካልእ መልክዕ ካልእ ስያመ እውን ክሕዝ ይኽእል እዩ ማለት እዩ ኣብዚ ተወድአ ጉዳይ ዝፀውዓናዮ ሓይሊ ኣይኮነን እዚ ሓይሊ እዚ ናብ ሓደ ፅቡቅ መወዳእታ ዘለዎ ጉዕዞ ብሓባር ንምኻድስ ምክክር ንምግባር እዩ ስለዘይኮነለይ እምበር ርእሳ እውን ምክክር ቅዱሳት እያ ትብል ተዓነ ሒዝያ ዝመፃኹ ናይ ብጣዕሚ ዝግደሱ ብዛዕባ ዓዶም ዝሓሱ ብዛዕባ መፃዮም ዝሓሱ ሰባትስ ምክክር እያ ክትኸውን ብሓፂር መግለፂ እያ ማለት እዩ ቅድሚ ጀነራል ክንፈ ካብ ቤት ማእሰርቲ ምፍትሑ ምስ በለይኹም ውን ብደንብ ንፋለጥ ኣብ ብዙሓት ዋዕላታት ተራኪብና ኢና ኣብ ዝነበሩ ዋዕላታት ብዙሓት ሓሳባት ላዓሊ ነይሮም ንዛተ ነርና ንሱ ናንከራረወ ናብ ዝኾነ ጫፍ ክወስድና ስለ ዝግበ ናብዚ ጫፍ እዚ መፂና እኒአና ማለት እዩ ስለዚ ከም መተሓሳስባ ሎማዓንቲ ንገብሮ ዘተ ናይ ግዱሳት ተጋሩ ምትእኽኻብ ኣብ ኣገዳሲ ህዝባዊ ጉዳያት ማዕረ ስምዒት ዘለና ቤታዊ ዓይነት ስምዒት ዘለና ኣካላት ናብ ሓደ ዘምፀ እዩ ብዝብል ተዝውሰድ ስምዒት ናይቲ ዋዕላና ፅቡቅ ይገብሮ ኢለ ይሓስብ ማለት እዩ ኣነ ክልተ ሰለስተ ጉዳያት የኽሪ ሓደ እቲ መበገስታት ናይዚ ዋዕላ እዚ ዝተወሰነ ነቲ ኮሚቴ ወኪል እንደ ዘቕርብ ዘለኹ ኮሚቴ መበገሲ እዩ ዝወሰዶም ነጥብታት ክዛረብ ክፍትን እየ ፍሉይ ጠቕላሕታታት ኣለዉ ሕዚ ኮይና ንሓስቦም ንሳቶም ምርኣይ ክፍትን እየ ትሕዝቶታ ሒስኩማ ዘለኹም ብዋናነት ዳሕራይ ብደንብ ዲስከስ ንገብረላ ኢና ኣብቲ ዘተ ብዛዕባ ዝተወሰና ነጥብታት ከልዕል ክፍትን እየ ሕልፍ ኢለ ትፅቢታት ካብዚ መድረክ እዚ እንታይና ትፅቢት ንግበር ዝብል እውን ካብተን ኣብ ዝሓለፉ 2-3 ወርሕና ትዛተና ኣለን ዝመፃና ንምንፅብራቅ ክፍትን እየ ማለት እዩ ኣብ ዝተጓደለ ልምዓት ከም ዘለና ይፍለጥ እዩ ቀደሙ እውን ሕቐ ዘይነበሮ ልምዓት ትግራይ ተሰይሩ ብጣዕሚ ኣብ ዝኸፍአ ኩነታት ኣለና ኣብ ዘይደልደለ ሰላም ኢና ዘለና ሒዚ እውን ተፀባቕና ተቃላ ዓይነትና ብጣዕሚ ኣብ ዝጎልሉ መድረክ ኣለና ካብ ዓንተ እውን 7-8 ወረዳታት ኣብ ናይ ኩናት ደው ዝነበራሉ ናይ ሰላም ውሕስነትና ኣብ ዘይተረጋግአሉ ዝነበረ ኩናት እዩ ቅድሚ 2013 እውን እዚ ኩናት እዚ ተወሲኽዎ ሰላም ሕዚ ከም ብጣዕሚ ክባር ብርጭቆ ተጠንቅና መሓዝ ንግደደሉ ብጣዕሚ ተኣፋፍ ኩነታት ኣለና ዘይበሰለ ዲሞክራሲ ካብ ዓንተ እውን ሕቐ ዘይነበሮ ከምቲ ልምዓት ሕዚ ከዓ ካሊእ ገንጋን ፀገም እውን ተወሲኽዎ ናብ ዝኸፍአ ደረጃ ዝኸደሉ ዘሎ ሰባት ብፍቕዲ መንገዲ ዝቕተልሉ ሓሳብ ምግላፅ ነብሩ ዝኾነሉ ዓብይ ዝተሰኣነሉ መድረክ ኣለና ኣብዛ ሰዓት እዚኣ ዘይተነቐፈት ዘይተወቐሰት እምኒ ዘይተደርበየላ ትካል ህዝባዊ ትካል ኣንታ ዘይተባሃለ ዓብይ ሰብ የለን ብጣዕሚ ዝኸፍአ ማሕበረሰባዊ ድርቀት ዝገጠመሉ እዋን ኣለና ትግራይ ወሰን ዝገበረ ፖለቲካዊ ኣተሓሳስባ ናብ ኩናት ወሊዱ ትግራይ ማእኸልና ይነበረን ዝሓለፉ 20-30 ዓመታት እሱ ብምኳኑ ምክንያት ማእጋር ትግራይ ከይተፈጠረት እያ ናብ ኩናት ኣቲና
بكالا لبروز بحال حدا نايم ويا محزنة نسخان ناي تقرأي كوز تحليكات صحف تزارب اللغة ناي تقرأي قاز دمي هات قل خمي قبرون زي خمي تريه توهاي المستحاتة مبالكة تقرأي قاز دمي اللو عديو يلو حقوي أو كل عودي بلح زيالة حيلي استسعان اللو ناي زي مخنيات الما تقرأي وسن زيارة بوليتيكاوي التحاسبات كايدا زفوت أرو كاو عان توقو نزخم زبالة أقام يكونن قليل أقامون زي تدالوة محبرة إيكونامية والبوليتيكا والخنطات إنا حيزنا مزينا سنتاو كينات نتايخم زقورة نايف اللتيو علي ما نزار أيو زي اللهم بداتا زي تتحزة أو علم ترأي زي فلت حدقة والعلتقاء يتفلسيمو حزي كلهم نايم المع كلهم ديموكراسيا ومحبرة سلم نايم افتار كلهم سلاما وحس أبتان نايم امسع حيل تاتنا قوتيمو تسيرهم نعم حلت استغير اللقنتات نازلنا سمتا وكينات زهاوم سأقاتات خيطة تغمنا نقول لها بريتوريا نعم قال ناويخ من خير زلنا زين فلطن زي وعلا زي زدرخن أنفت نبوع زلنا أوش توكينات هون كاون سأقاتات نايم مقرار عقمنا يلن تنزن غراو نتحنششا نتحنششا بتعامل نعم حدق النقنتات نخير لنا يلن عامل حزي سوق دي زبهال نايزو على زيوان علامة سوق سي بهالو زبدي حزبات بغزانا سوق دي نايلان هنا سوق يبلدو زلنا يا خناتات خلت زانتا تاتخو نقروكو مينما بقسو كوننا تحانتا تحادي زانتا تاتخو حاليتن توحات إتن زور سيه يلو حانت سبقتي قدما ومسبقتي يعني انا او تكا خوينا سعينا ياتخو حالي تلاها مثل يوحد عن تحتي نساته كوحل تكاد عدم مالتي عبرك أخوة صحولة ناو عينا ناو شلفة ديوه والخلة تشكا ناو خنفرة تكوحل مالتي مس زوحد عزلو تشكا مس زبل عزلو دلها مثل انده تقوائيت ختم الله عتدلي حانت قرزا ونسخم حسب حز لنا يا خنطات نسرح لنا عتنا نوز لنا زل لنا يمسلنا دمس طيئت يلن دمس الدرون يلن جن ريلي ننبر دينا زلنا ويس نوحي دينا زلنا جزيرة خيونا حزي خنواء غس نفتن خنباء سكن النقر نفتن لعلتي لنا فتن حلقتنا خاء ناي سلطان من منت علن فوليتيكاوي تقارنون ترئي ريلي جن خوبو زقب برخونا تاكي دينا زلنا ببعلوتو من اسي سدت اللا تقرأي ببعلوتو أصله خمن دجنا نعب زخف رخص السجاجر تجعل الله يزل الله تلا حنزل بها الخف على المحاور سوناون تزل على صرح فيزا موزع أو زخون له دك خوص سدرابيته كاب تجري خدف زهندة تبع العمود أو زل له هنا تقولنا بهلا أجن دخن العليك علنا نقول لهنا معارك جورنا زخل زعاقنا العليك علنا زلنا إز مثلنا نوحد لنا مالتي إكان نتوحطنا حزي خوحل نعد قلو بتحميز قرم مدرخ آتنا إلنا نحاس إزي أوزخون ساعات أوزخون بوتات أطويلنا خنزرار اللون تزيك إلنا بتعمي دحر حزي أعمارا إنا تراخينا نيرنا وزحالفة أعمارا ونرخو نعد لأين ركو المالك سبيل لنا أعمار يمن والعوه من إسي ولا تنبين يمن والعوه من إسي تكزة من إسي دور أباين هيرو رغماني تفعلنا دسبريت زغونا وعزي وعزلنا سلازي عوزغونا ساعتس تموخو حال تطوبي الناس تكا يحط أننا خمزلو نوتيس نقول اللو بايت عدوخ نفتري يقبانا نيزبيلي تخالي تزنطا زبين أدقي يقوايا نووح مقادي تأدقي مسدخمو عوزغونا ساعت تموقاي خمزي يواز مسفلتا ملسيلو نتي زبي بخصاري حزمو بالحرية أي لكم تزبي على من جاجاتو عدك مويتو مويتو إنها لون جين أي لكم حزب عس أنا خم تزبي دينجي سنا مس أجمعنا فيتن فيتن اللاتن قال عنا زهندر زلوا موت خم قتل ريدهم خون أنت مويتو إسرائيل بتواهيل ناو ناين سددني لنا إسرائيل كافتن قتلتن قتلاس حزبون زي سردة عدة تواهيلات خمت خمت زوج مالتي خمت عدل خامودي نحن قبر زل الناس خمتات خو حاليتي نحن خون زل الناس بيد أجندة زفوت أرو مدرخ يز مدرخ زي
بتعمي مسلاچوي مدرخات حالفنا هنا كلاتكم تفوتونهم معات زتات تغيريو انا ميديا خاوي يسرح وانا سرحنا خمسيوم زولو مدرخات مسلدان تگراي خمي تكون زبل اجندا الكا سبات كزارو مزوال تنوع عزلنا انا يقول قل قعزو خغت غني قال تمار نوقعنيرنا جنرال 10 مليون تاليوا تگرايس 10 مليون تكالات تحلواون صقميو ስለዚህ ወዓላታት ከይበዝህ ክንጥንቀ ሆነና ዘለና ወዓላታትና ከሰጋጉርና ይኮንዶ ግዘፍ ትሕቶታት ንሐትት ይኮሉና ዶ ክንተሐር ናብሄራዊ ዛዕዋ ዝዝረወሉ ጥረጴዛ ከምጹና ይኮሉዶ ዝብል በጣም ወሳኒ ይመስለኒ ተንዘነበራ መድረኻት በጣም አበይቲ ኢንፑት ሂበኒ ትሕዘም ዝልና ክንዛራው ጌርና ዘሎ ናብ ርእስና መጽሁም ስነከለውና አድሙ ክንብል ዝገበረና ተመድረኻት ሳተኒ فرا زفرايا مدرخات وعلاتات زتتات ناي ميديا سراحتي مزيانين حزون كن مخحلت اطوابيلنا نوحد كم زلنا نوتيس كنقبر اي خالنا نكالي روتين ناتولنا افت بوليتيكا نخباب زفتر نقع حرات اسمنا تقلال لخ جماع يقورن مهوراتنا بجلتات خحزو انبستراتنا بجلتات خحزو اب كله خفال ناي لمعات زلو اليت عفلا لا يتغديفو كاو ايغو نصا خوينو تگرا يقديمو بزعات زوحتو زلو تقا حسولو زخل عدل خفطرا يقال سلازق حجزالون مالتي خفتتن خملا خللو مالتي حدش فلتت منغر يكون انت راخينا زولنا لو انا مخنيات تو مهورنا تازلع علت ناي تمرتا وركتو زبل عبدل كنفطر تكالاتنا تزلع على قلقلوتن كهوالو زخل عدل كنفطر زخل مخكر راح غلونا بزيلنا تراخينا لكع خمتي زهاد جم ادغي نبلعي اوزيتو مديسو خصادو زحازمو زقتلو حز قروب ملسيلنا او لعلينا انصلالي زل حدغا حتو نلعلو تشالنج نغورلو بايتا تتفطر اي حيش بزبلي خلونا ان ساينوس يمسل ندي زبال نحنا نهنس ننقر وين زبطينا نقول فيديا اي زابط عن خزاره وين زغلا خما غيرني انت فتيرن ناي ميديا ساينس نزغون حي خزبط اي خلون زفقد قوم تغينو يا رواندا نقول لنا مالك ويقع ناي قراوا تاريخ ناي وعلنا حزن احنا ننقر نمبرين زات ان احنا سن ننقر وين زبط يبال بغز خالوت عودتات مويا كن خزبط اوني خلاي دونغول لا الاعلام على زي كون خلي غومد يوط اوطا على زي كون خلي بوليتيكا تگراي زعره بوليتيكال ساينس زبال عبي تمرتي بزوم صوم ساينساو مصنعاتاتن مرمراتن خونن فلذا بوليتيكال ساينس خاوز زلوهم حواتنا نحنا سن ننقر وين زبط ايتولون مالتي تم بوليتيكاوا تحاسواتاتن مرمراو وصيتاتن تغواراو زغونللو تكال زهنزللو اواج زوصللو مسرح كشاو زوادد تخدو مالت تشالنج تغور سلاست زاوتللو مالت اوكلات عودتات مياونو تماسل حزي تنفولي طول حتى زفطرالنا زوزحن مسرتاون صقاماتسي نايوعلنا ايو يلنا دنعمن توم عبيتي نتقراي حاني قوم حيزوم زلو صقامات ناتي كونتريبيشنون اللوم ناتي ايدون اللوم يلو زحسب حايل خونك اللو ينو لو تزدالو زبد ناي ديسكشناتنا حادة مدل دمتاي سلازخوم يلنا دنعمن فما يلنا وزعمننا اللاقوان ملس يلنا خساد زبن محزق ال ጉልበት ሞራል ትብዓት ምረክብ ዘወዝሑል መሰረታውን ጸገማትና ሕዝውን ትሕቲ ትግራይ እዮም ኢልና ለናኣምን ልዕሊ ዓቕሚ ትግራይ እዩ ዝጸገም እዚ ዲና ንብል ወይስ ኣጋጢሙና ዘሎ ጸገም ትሕቲ ዓቕሚ ትግራይ እዩ ክፍታሕ ዝኽእል እዩ ኢልና ንኣምን ሶርስ ኦፍ ትብዓትና ካበይ ይኹን እንዲያታ ሕቶ ምኩሓል ጠጠው ቢልካስ ዙሑ ጠካ ዘሎ ጭቃ ኖቲስ ንምግባር ዝኽእል ትብዓት ካበያት ምንጩ እንዲያታ እንድ መዘራረቢት ዛዕባና ክንገብራ ንደሊ ዘለና ሕዚ ልዕሊ ትግራይ ድዮም ፀገማትና ስትሕዚ ትግራይ እዮም
لعل تقرأ يوم تيلنا سراندر خالا إنسان سايني ولو شو إلنا نطفع كعوانتي أجمعات تقرأي لعل تقرأي لعل عقم تقرأي أيكون خفت تحوز خلو خلو يدخل يوم تيلنا نايتابس أجم فركي ما قلت درجة خينا لنا مالتي سلازي وقعنا طعم يزخون مالتي أو كنا ذات فلات حنا يتسأجم نحن نزرع له مالتي متشوي خون قال نايت أول حتى أنا من شيء تبتن عام تتجري داقم مدة أو جب معل معل جزية زي هواني مخام نأمن ده زي خن من يزوها حزخون أكل زي خجبر إنا كلها ما تزيد نجبر تزخون أكل ونقول زخون أكل خم خجبر يتزوي زجبر أوكي فلذي أي ترى خلنا نمالي هاي تسمى معنا نمالي ود شو عط عملت ولعة ود عارك يقدامي أفجيب توك بتعمل بزح سوري وري بعمري أو حدا شو نهيز أنا تشوي نايت تلفزيون شوي إذا مثلاً ما راحت دائماً مستعلة حدا حدا شو عقيدة شو حدا شو عدوا رصيد نيلو شو عط عملت ولعة قال عندهم بري بعد حزي أو زخونة بوتها زقمة نايا زخونة حيلي استبتن عامتا تقرأي كودجن بهراو أجندة فتر ببخواهو يزول حيلي أتاهاقيو تقرأي كوزول تنساقم كوز إنا نسبة أنا خوم يتسبة ولان تجرحو خي تفلت أنس خوم يتسبة قوكو إيه لولان تعمونكو خي تفلت أن أفتو الساف كونشيس دي أم كونشيس رأسي خوم يزحس خوم انت زي حسن تخوين وصن بيلا نفزخونة توعت زي الساقة قرتا خوينة مالتي انت خوينة ملسي لك خساد تزيق حز زي فتونكو انت خوينة زوخ وحان خوحلو تقطور بلا زوحت ان تشكع تقطو خبل زي موكور سلازك هو زخونة بوتا نصبايو زخونة لو تنية زخونة بوتا زبها ليلن يعني زلنا حزي خام زي اللي قدو خلت عام ترينا يعني. انا نبوريونا ويا قرخلو عنا وقعني يعني. ناي عدي يتيب أنا يتبع عد قول في أو إيدهم حزم ذن قصع صوص بس لنا ساعات مثلا نير أنا بريهم خميس مثلا نير وشبع إكل إنه لحي لي لن إلنا ندحرنا أمنسي لما عنت نشتي زين والسد لما عنت وقصو زين العلم لما عنت نابتبعات زين تحطو زين حتى تزبل خالق فريت ولا حتى زفت أرنان زي مدرخ زي خدارو مخني عز زخون أرنان نجار مور بيرسونال نكبره عاوز يعني جكيز بالعركة أبوه تقال لا شو تقاريلو بزح حزن خلاص لنا أكيد أتخيلنا ودون خقاريلي بأي أول ناس زي غوركو أنا سلو زيولوجي خابز أنتاو كنا زي مخنياتي بجنوسايد مخنياتي أول علتهم زي تودوني جنوسايد تفزي حزسي مور بيرسونال خن غور خلنا ناس أي فرح عنده أبوها تسويس نسخة تسوي خاص إذا جانا ولد كاوتس مسواتي تسوي سلزي كبتعمي زفرح مدمدم تاتو جسنا انت تلعينا نيتوعات منجنا خونيو كاوت سويت كن وسينا نيمان أجمع تجري لعلاقة من تجري كم زي كونو نردلون نعزخون متخاب نعزخون من فترة لون عدد الفترين أو خل فترة ما خلينا نازل اللي تجري واي أبوي يقولون بعلون يلن وردون أب مجاري حوت الصغري تلون فلذي خف رحنا يريت يدخل قبلنا تغيلو بدعم بغيوت مدرخ زي كان علامه نسوق خون إن عندلي حزين بنتايز في الله بتعمل خور علوم وعلى ثلاث علوم نعم بأول نت نصرح علوم بحلف نت صرح علوم قال يخمون كافي أتون بنتايز في الزبد ملعن بتعمل والثاني أنا بسلاست نجارات عفتو صحفون بيك ما تخونيهم أو سلاست نجارات تقرأ تخجل بريز لدي حدا ساينساو مصنعتي زد لك خون زوز حوف سنة ثلاث ناس كاب ساينساو مصنعتك أو جراوند كابزر لوريالي تنسل زيه وقصو يوم تقوار أو زي خون زلو كاب زولو من اللعن تغلين سلزي أو زلو سب زي وعلى زي نخطعش
ዝድለ ሓይለ ሰብ ዲዩ ሳይነሳዊ መፅናዕቲ ከመይ ይካየድ ኣገዳስ ነቱ እንታይ ይመስል ኣብ ዝብል ዘተ ክንገብር እዩ ዝድለት ሓደ ስለዚ ንሕና ሸው ኣለና ከምዚኦም ዝበሉ ሸዋት ኩለን ሚድያታት ካብ ሳይነሳዊ መፅናዕቲ ዝውገሱ ድዮም ኣይኮኑ እቶም ሸዋት ንሳቶም እቶም መድረካት ንሳቶም ብሞራል ካብ ዝዝረቡ ዘረባታት ብሞራል ካብ ዝውሰዱ መደምደምታታት ወፂናስ ናብ ሳይነስ ዝተፀጉዑ ሰብ ሞያ ዝሰርሕዎም ዓበይቲ መበገስታት ክህልውና ዝኽለሉ ዕድል ዝፈጥር ክኸውን ኣብ ብርክት ዝበላ ከምዚአን ዓይነት ዋዕላታት እቲ ነገር ንሱ ብጣዕሚ ስለ ዝጎድል ማለት እዩ ሶ ነዚ ዘለዎ ኮሚትመንት ከርኢ ደሊ ትካልእ ምሁራዊ ሞጎት እዩ ሰርክላት የብልና ንሕና ዝኾኑ ሰባት ንዝሓለፉ 20 ዓመታት ሓንቲ ቃል ክዛረቡ ሰሚዕና ኣብ ብዙሕ መድረካት ስለዚ ከም ሰባት በብውልቀና እውን ክንሕደስ ምስ ሓድሽቲ ፍልጠታት ክንራኸብ ሪለርን ክንገብር ኣንለርን ክንገብር ዘኽእለና ዓድል ክንፈጥር ቻለንጅ ከዓ ክንገባበር ኣብ ትግራይ ሓንቲ ናይ መፅሓፍቲ ሪቪው የላን መድረኽ ሓንቲ ናይ ኣርቲክል ሪቪው መድረኽ የላን ስለዚ ኩላትና ዘዘላትና ንእሽተይ ዘውዲ ሒዝና ኢና ንነብር ልዕሊ ሰብ ዝኾነ ፀገም ገጢምና ልዕሊ ውልቀ ሰብ ዝኾነ ጉዳይ የለና ኢልና እንድሕር ንሓስብ ምሁራዊ መጎት ብጣዕሚ ኣገዳሲ እዩ ተኣሳሰይቲ ናይ ፖሊሲ ፅልዋ ክፈጥር ተዘይኽኢሉ ብጣዕሚ መፀገም እዩ ተወግዕና ማለት እዩ ድኻ ዘረባካ ጥዑም ነይሩ ሞንሞ ሰማዓይ ካ ኢና ክንበሃል ሰብ ዘረባካ ጥዑም ነይሩ ይበልካ ብጣዕሚ ሕማቕ ነገር ማለት እዩ ጥዑም ዘረቡ ተተባሂልካ ሞትካ ኣለካ ማለት እዩ ስለዚ ዘረባካ ጥዑም ጥራሕ ኮይኑ ከይተርፍ ምእንታን ናብ ፖሊስ ዝተፀግዐ ሰባት ኣብ ዕለታዊ መነባብሮኦም ኤክሰርሳይዝ ናብ ዝገብርሉ ደረጃ ክመፅእ ይኽእል ኣሎ ማለት እዩ እንታይ ኢና ክንገብር ኣብዚ ኣብታ ፅሕፍቲ እውን ተንፀባሪቃ ኣላ ዝተወሰነት ናብታ ናይ ዓንተ መልሰኩም ንነሰን ነግር ወይ ንዘብጥ ኢልና ድና ክንሓልፍ ወይስ ናይ ማን መንጋግኡ ሓፍ ኣቢልካ ክተውሕጦ ኢኻ ከም ክኒን ከም መራር ክኒን ክተውሕጦ ኢኻ ዘይደለያ ግን ኣድላይት ነዚ ዝበልናዮ ፖሊሲ ገለገለ ማለት እዩ ኣብዚ እንታይ ኢና ክንገብር ናይ ፎርም ጉዳያት እውን ናይ ኣረንጅመንት ጉዳያት እውን ክንዘራርብ ንኽእል ኢና እሞ ፖለቲካዊ ሓይንትና ክንኸውን ና ፖለቲካዊ ውዳበ ዲና ክንኸውን ሎቢስት ዲና ክንኸውን ሪሰርች ኢንስቲትዩት ዲና ክንኸውን ኣብ ዝብል ጉዳይ በብዓውድና በብዝተምሃርናዮ በብነምህሮ ዘተ ድልዋት ክንከውን ደለየ እየ ባይዋት ኢቨርሚንስ ግን ትንብሎ ዘለና ወግዒ ናብ ፖሊሲ ዝተፀግዐ ፅልዋ እንተዘይሃልይዎ ድኻስያ ጥዑሙ ነይሩ ዘረባካ መንሞ ሰማዒኻ ዓይነት እዩ ክኸውን ማለት እዩ ዕላማታት ዝርዝር ጉዳያት ኣብቲ ንወራኣ ትመፅእን ኣለዋ ማሕበረ ቁጠባዊ ፖለቲካዊ ጂኦፖለቲካዊ ዲፕሎማስያዊ ናይ ፀጥታን ድሕንነትን ጉዳይ ስርዓተ ትምህርቲ ስርዓተ ሕክምና ገለ ዝብላ ከም ዕላማታት ዝተቐመጠ ኣለዋ ኣብኡ ብዙሕ ክብል ኣይደልን ሓቲት ተባሂለን ዝተቐመጣ ፅቡቃት ነጥብታት ኣለዋ ሰለስተ ሓቲታት ጥማር ሓቲት ካብዚ ሕዚ ንህናዮ ኩነታት ክንወፅእ ናብ ዘተኣማምን ምዕባለ ክንኣቱ ዝኽእለና ናይ ባዕልና ዓቕምን ቃልስን ድዩ ወይ ከዓ ካልእ ግዳማውን ተኣምራውን ኣካል እዩ ክሰርሐልና ዝግባእ ዝብል ሓደ ተባራዓይ ሕቶ ክኸውን ካልእ ናትና ውሕስነት ስርዓትናን ትካላትናን ጌርና ድና ክንወስድ ዘለና ወይ ከዓ ስርዓት ካልኦትን ትካላት ዘገዳምን እዮም ከድሕኑና ዝግባእ ዝብል እናሓጎን ኣሜሪካ ደው ትበል እምበር ኢሉ ሓደ ካብተን ንግዳማዊ ሓይልታትን ግዳማዊ ትካላትን እምነት ምሕዳር ዝጀመርና ኣለን እግርና ካብ ዓድና ናይ ምልዓል ምልክት ኣተሓሳስባና ካብ ነባር ክብርና ናይ ምጥቃቅ ምልክት ጌርካ ክወሰድ ይከኣል ስለዚ ውሕስነትናስ ኣብ ባዕልና ኣብ ትካላትና ኣብ ሓውና መትከል ሓዊ እዩ ኣብ ናተን ናይ መትከል ንርክብ ዝተመስረተ ድዩ ክኾን ዘሎ ወይስ ዝኾነ ሓይሊ ኢና ንጥምስ ዘለና ዝብል ነገር ምርኣዩ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ሳልሳይ ስርዓትናን ትካላትናን ብናይ ባዕልና ፃዕርን ቃልስን ድዮም ኩናት ክኾኑ ዝኽእሉ ወይ ከዓ ካልእ ዕድል ኣለና ዝብል እውን ከም ሓቲት ተወሲድናዮ ብጣዕሚ ፅቡቕ እዩ ዝብል እዩ ኣብዚኣ መምህር ምሎርቅ ዝነገረኒ ሓንቲ ዛንታ ክህወኩም እየ መሸጋገር ካብ እንዳባፅሕማ ንዓድዋ ዝኸዱ ሓደ ሓደስታይ
حدا دورهم بيمانهم حدا دورهم بسأجامهم وانتلتلهم أو رؤسهم كيسو تشكيمهم يخدوا صعدا فرس زقنح بعد صعدا خطا حدا قتشن سواي فرس حيزو قلق العدوى مستغل كلا انتم سواي رخومو نايزا حد ما راح تفلت ودو يولوم هاي فلتون قريلو بولنعهم عليكم اليوم سغيلهم أفتى فرس عدوى خاطو خلوه هزو عدوى بيمان سأقامن خوينو مسقار جميرنا أفتى فرس بقرعات حزها فريدكم هم دو راح نايزا عدي إلو مسحاتة دوهم تايدهم إلو ما و من يوم مستوالو ويا أنا ويسو كم زيز مسألة قرعات كم من ما ينقص كم من ما يعبي زبل مورالا ولعلنا بقص قص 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 يلو بطعمي زخف كنا تعتبرك سو حاتيتنا تنسلست حاتيتنا زعمتناين زو حتى داس زيخنا العل زقور على عين نموالي متكلات لو متكلاتي لو إلنا إيه زحازنا مستوصون هزباونا توزي سفيح ديسكشن أي بلد أيمتنا إن هذا هو نت ديسكريبشن إن ديفينيشن إن وراء ساينا ساونا ما ياونا أستاذ فينا تلنا ز زقلتنا ين لنا زيادة كاب تبوت حز زد لنا التوت على التوكيسنا زحزنا ينين هزباو كون اللو من كسر ساتنا ساينا ساو كون كون اللو ز لما داوي تن مدين أكيد أتوقع مدين أفتى زين فتى عين فتى نا أزخون سلا اللو مالي سلازتي عدينا حويتنا ولاك ما هنسات من وسط هون الناس سوات أو بوب بوتهم خور مجوار مالي مياونة بتما السال بمية استمرح من قصة كله هناك قال له عصتا في النت ومن بتما السال كابزين بزع مياونة خزار حنتي عدنا كل نجر نخرج كحت لا مامد ما خلاكم يصير مخان نخرج كحت لا مامد لعلو هاي كادر مخان نخرج كحت لا مامد مرحي حد بيرو مخوان نخرج كاتلنا مات. إن فكت الحراي الحراي من مهرنا تون نخرج كاتلنا مات حق كده. عين غرست ذل لهم حوال. أنت هون كم كنا نزور كذي تلنا مات ده. الحراي صبي كاتلنا مات ما أدري نب قدر مساعتها. سرجين مخوان تاخون كنا نا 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 نبت عحقا. زيت اللامد. ناي فاينانس بعلوم ويا ياس كده. ااا فاينانس نا نصر حكم اللي ما ديك. أم مسخ تجاجي بالكان. فلذي بخوم عينت التحاسبة استسفة علم نانورنا خلنا. بوز إحنا جرب تلمدين إن أنا غيد. ناي بعلوم زت كسو سوات اللو. ناتوكس كامل اللي ما فلذي كان مالك. سلازي تكلاونت مياونت الساتافنت أي من هزباونت كافتن متكلات يلو حزنين خلطون موسى خد غلينا حزي بدو خوابنا اكسبرينس اللي زقورنا يوم أو تقرأي أب زكايدو عبيتي أجندة تطبح عفشا خمزي انزولا وعلى تاتر ما بفلاي زلون حلاف زلاف نمرأي زخولنا نقرات ممسا نخيلينا أقابات سرح تبب دعان ديتيل نقر الله نشتاتها خستايا تا انتجريشن يات تري كاب سجامات من إلى جميرة خساب هنسات كلاونا صغدت حد شو عاد تنتو هذا حزت مالتي سجاماتنا علي إما متات نحنسز زم إما متات خمزي زيوم تايو خمزي تخونة تات عينة يوم توم نزت نوسان مغرب يدلينا على شا مقبار ملاش ويد ما فيدباك زبها لي دلي محنسات متجوات تلمي يدلينا كاونا فلتو هزب مغرب عبزي حزي تا مقبار ملاشن نهزوا فلوت أو مقربين قد عم قدس نجاراتين فلت أتات تنتوات يوم ما بتقرأ ببخاوي وما عاد فلت أتات له هذا عويد عرو هذا خمن عزوه لخازيز غدا هزوا كيو يو واقع نيرو يزاتي نيرو الحرف تزوت أو تم حرس تصبي أو نزفلت أو نجاراتين ديزنا غرام مخا إنجزني حرس فرق مع الطويل هذا حرس تاي صحيح عتيبهم بتوصل
فازر صحيح لاتياتكم مسولهم تايدي لهم هاي دحان تساوت صحيح حزن نهزوي أفلوت أنا قرأت بتاع وصلني أفت هزم دي نحن صرحتو نحاسو نجا تساوت زودي خيو لك من تان خطنا قرأ لك مالي بقام كو خطنا قرأ خندو قومة تقين كخطنا قرأ يقبلك سرحت تبلا لا زي فلي فلي نتنا يدمن قصاص تغير يزوسد اتا زتبهالت صقمات كامل ايش توكست ما متات حانسي اسكان زتن وسانا نغريوكا على شا مغوار ملاش تخايد الله فيدباك توسيد الله مالتيو او زتت اب زتنصره تلمي كوين كاخس تغبر استحسبت نتبي ناب ازوا فلوت تقرب سرحت كا يهلوا مالتيو او تمرت زهلونا بوليسي بخوي ناي بيرة مرتدي وعلى خالي بوليس ميكر قريبنا ترقم زلو نقر نقور الزبلس أوبريشن يبليو سرحيت يبليو توم أكرون تمرت المؤمر أمو داتا توم حسابات تكالاو كوينو نقوز لو زخل عبد المفتار زبل أقاوات سرح الله ناي ديسكشن ناس بوتنا تيات مسلم النصوبهم سقاطات اللونا حزوون تسأبينت زخون حيلي كسرحو لوتي كوزخونا أكاليزمس زلت تصبينت حزون حنيقو حزننا خمس خير خمس تسعو نوصله حالة تسعو ون كل يغلي ساتهم نزتنا خفت نقدر زلنا زي تم على إمامة إرنب زي غلنا والدابة خين خون النولة زي نفلت النفلطة زي نبل خين خون بتجوار زي تدقفة زراوة خاطر عمنيرو نبهل أكلات خين خون زي خم حدا تسعود وسدي زي تمعلى مامة تواحيل عتقامي لا زلنا طب أنا نمتقل لافن زي كفصون ناي تقرأي بهالي زرحقة كينات زفت أردنا زي يبرعن تفنجار بومبا تقرأي خسر زخن سقر عبي يسب زي ولو عدي خوين تقرأي ليل محكا بزاحة سواتا وزير لكم دي أكتيفيت غيركم من فيسبوك نايو دخافو تلو تفكاس حق خاص خاد اتول دلا خيلا كا مالت بتعم سكفي مالت خت زارو ز ز زل عشخ ناي كوميونيكيشن سوسايتي تفدير ني هي سلازي زي تقن كل يوم تلاف كل يوم كاب بيرسونال زغونو تصاواتات ساب تكلاوي زخون تصواتات خصح يغلي هم زعلت من قصاص اي تلمدا فقاد زخون اكل يحتت هم زعلت اجدا الملعق حساب قراوان زنا تعرف حزون فقاد زخون اكل زحت تتحاسب لنا نو سوقفنا لذلك تقنا متلاف خم حاده تصاو موسدينا بعلي زو سوق كل هذه انا يتكوميتي هولتن مهراو تخيت يزلا كازقونا أكل توجيزهم كل كعب عليه يهك حسيه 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 يهك good for. سلزوي وين تقليلنا أنا مناي trauma healing بيتمرتخنا أتولنا ما أخلفنا أتولنا. أبيني أنت هين خاف تعمي زحوس. ندحرز يهك يكون هين وقع طريات الله مالك. أنا يهك يدخمن تصفى قرص قال ماله. زي أبو زح عصر زود وينفرس زود أسد. خلو زغل سنة ايديو إلا يزحاسب كمي يجيرهم زياد مقبار تسل عوزوس عزيز خميل كاسلطان تحاسب يلقى قد حتى تغلاص فلساتي حزاكا عينات مالك ازيلنا خم متغالالي زو على زي سوء نزي موال زي تفتأة وعلى مقانو موالي هان سوء نزي موال زي تفتأة سوق تقول خلاك خم تحرج زامنة عوزوا حتى أن تك أدويلنا نكو حال زلنا مقنا زحسنوا على مقنو خطرت لنا دلي خال كافتز تحسنا ين لعلين زي مساي كافتز سبر استسبرنا ين لعلين زي مسوار تنا عسى خن موت كلنا قاس ناتن قاس عسنا خن موت كن ود كلنا سنقدم يتكون ود زخ لنا عدل مفتار زعلمي بزاو على ذي تفتح جزف حتى تقرأي سلزي الله خم حنتي بلاتفورم كوين أخذت قل قل تراح سلزي الله زي كم بقسي إن عنوسلو ناف زل على بركي
وعلى النت كسجاجر استحاسيه أو الزلو خمتي أقليلا توي زولو نيبت عامز كارو أب شان أما كياتون بحوار نواقعنا إز موتو أكلات متخاوي زي عبيو عبيو على كون بتنا أبى التجارب راح تبص تجلس أتملكرو نو تكلوا النت كسجاجر نازخ الحساب نممسع زت حاسيه مخانو خزارب دليل تكلوا النت حجوا النت حزو زل عال مخانو خمي حقاو قاون خمي تكلاو قاون زبل لما بقيس زخون قريب الله كاوبز حاشا من قدون خسرح تغيرو حاسا وطم تدخل لهم نحق سوات اللهم وزي ناي محدرا أكلات اللهم نزا تغفت يجيبون مفتح ساقامات أو خبدي إيدنا أي ليزا عمل دو علاجي ساقامات تقرأي تحتي عام تقرأي ليزا عمل زي تي استراله اللو نوقع زخون حاسابي تمالي خمج عينات وعلى لنا إلى حدا عركي كواب عنك له سند اللي حانتكني اللذني نسام دول كنكوردي خمج عتل دم سألو قم بلا جزاخان نانددو تاريخنا يو علخان تسفانا يو لدخان قوتي من حردو الشعاء ميلا جن سخك يبالدو مروا جزاخا قوانا ايخان تبلكا زبعنا إذا بيتكا تاسيران تحتكا لك خان تجيها أتتكا تدناجرا من كبر تتلكا وقلويلن جن صخ كي بحالدو بيتنا تبتنا هزونا سنة قوتي من حردو بلك معدكا كم تديه الفليت كوا أملاخ يفلت خرورو يسلت تس برر معدو يغني لي TPM أفدق زمناوي تقراي أبي مل على مزلكم دقفتن فتوتن ميديا حزب زغراي تي بي ام بزاعت الى زلا لينك تدعمكم نميدياكم بتخلوا ودقفت تقبروا بتحتنا اللابو ابعد نزلكم دما بزعب قطر حساب دقفنا تقبروا بخبر نسوع نتقبروا كل مدايو حجز اقدمنا نمسكن تي بي ام افدقه زمناوي زغراي TPM after the Zamanawi Tigray.